ئاگرەکانی کالیفۆرنیا بەردەوامە و فرەتر لە 40 کەس کوژراون. 200 خانەوادە لە ئاوارەکانی تۆزخورماتوو هێشتا لە ئۆردگای سۆرداش دەژیان. گرنگی نوێکردنەوەی پرۆسەکانی ئاشتی لە تورکیا. تەماشاچی لە خۆشەویست ئیدەمەتان خۆش لە واشنگتن دیسیەوە خۆشاتنەوە ڕای بەرنامەی کورد کۆنەکشن ئومیدەوارم دەمێکی خۆش وەلمان بووەنە سەر. سڵاڤین گەرم و هیڤیەن دەمە خۆش دگەڵ کورد کۆنەکشن ژێ دەنگێ ئەمریکا لە واشنتن. پشتی ئاگرێ مەزن بەربووی هەرێمێن فرەه ین باکوور و باشوورا کالیفۆرنیا ژ دوه دە کاربدەست لە پتر ژ 200 کەسێن نەدیار دگەڕن. هەتا نها ژی مرنا 42 کەسان هاتیە پشتڕاست کرن و 220 هەزار دەربەدەر بوونە ژ بەر ئاگرێک و بە هەزاران ماڵ و دوکان کرین خوەلی. ئاگرێ bi Whistler Fire hatî navkirin berbelav dibe li Malibu û herêmên diyên rex deryayên nêzîk Los Angeles. Ji nav 370 avahiyên berpêtên agirî keftîn, malên çend kesên navdar e. Weke akter û stranbêj Miley Cyrus. Piraniya Paradise bajarê Bakûra Sacramento yê 27,000 kesî şewitiye û bûye xwelî û karbidest li termên qurbaniyan digerin. Duh duşembûyê karmendên agirvemirandinê got agirê nû berdibin wê deverê. Di demjimêra borî de ji du aliyan agirek nû dest pê bûye. Malan dişewitîne ya rastiyê em hê jî di rewşa agirek dijwar dayne. Xembariya me ne tenê agirê niha ye. Xelkê ku ji malên xwe derketîn hewl didin vegerin û serederiyê bi rewşa piştî agirî re bikin. There's whole neighborhoods that are just gone. Streets, rows and rows. Hinek rendek bi yekcarî şewitîne, cadde û kolan, mala keça min û xesiya wê şewitîne. Hemû malên kolanê berşewatê ketine. Ev çar roj in agir ber bûye bajarê Paradise. Em niha di qonaxekê de ne ku em ê naçar bîn seyên vedîtina termên mirovan bikar bînîn. Me ev e daxwaz kiriye. Hevdemê ku karmend û karbidestên agirvemirandinê li nav malên şewitî digerin, ew dibêjin pêşketin li hinek deveran dibe, lê du agirên li Kaliforniya ostanê wan hind mezin in kontrola wan ji dest derketiye û pêşbîniya pitir ba û hişkatiyê tê kirin ku renge agirî berfirehtir bikin. Duh Serok Donald Trump ragihand ku ew agir wêraniyek mezin e û xerciya federalî ji wan kesan re terxan kir ku agirî ziyan gihandiye wan. لە کاتێکدا زۆربەی دەنگەکان لە هەڵبژاردنەکانی ترمی نێوەڕاستی ڕۆژی سێشەممەی سەرۆکایەتەکەی سەرۆک ترامپ ژمێردراون، چوار کێبڕکی سەرەکی لە ئیالەتە سەرەکیەکاندا هێشتا بریاریان نەداوە. ژماردنەوەی دەنگەکان لە فلۆریدا، جۆرجیا و ئەریزۆنا لە ئارادایە. Jimartina dengên Floridayê berdewam dike. Florida her dem di hilbijartinên serokatiyê de eyaletekî gelek girîng e û îsal ji bo walîtiyê û civata nûnera hevrikiyên gelek nêzîk pêk tê. Dozên dadwerê hatin holê û roja îniyê piştî berbijerê Komarê Rick Scott, Demokrat ji bo hewldanên dizîna dengan tawanbar kir, çalakvan li bajaroka Browardê kom bûn. Divê ku her kesekê Floridayî bi xem bê ji ber ku dibe bajarokên Palm Beach û Broward hêlên gelek mezin hebe. Waliyê niha Scott di hilbijartinên civata nûnera de li hemberê Demokrat Bill Nelson pêşengtiyek lawaz kir. Serok Trump jî li ser riya xwe ya Ewropayê li ser bûyera li Floridayê sekinî. Ji nişka ve ew dengan tespîn dikin. Wekî hûn dizanin ew ê ku bi serketî Rick Scott e. Nêzîkî hevdu bûn lê wî bi ferqekî rehet qezenc kir. Lê karbidestên hilbijartinê yên li Floridayê parastina kiryarên xwe dikin. Lazim e ku em ji bo dengderên xwe encamên hilbijartina bi awayekî rast derxin holê. Û bo vê yekê wekî min gotî em rastbûnê dixwazin. Lezbûn ne pêwîst e. Lê mixabin li rêya giştî de gelek ragihandin çewt derdikeve. Dibe ku her du hilbijartinên Floridayê jî nû veda were jimartin. Komarê Ron DeSantis roja sêşemê li hemberî Demokrat Andrew Gillum serkeftina xwe diyar kir. I'm excited about the possibilities. Ez bo derfetên ku li Floridayê hene bicoşim. Ez bawer nakim eyaleteke baştir hebe bo walîbûnê. Lê DeSantis dît ku ferq gelek hindik e û Gillium jî bang dike ku alîgirên wî sebir bikin. Em hêvîdar in ku di van hilbijartinan de her dengek bê jimartin. Hilbijartinek din ya hîn encama wê natiye zelalkirin jî eyaleta Georgiayê ye. Demokrat Stacey Abrams di hilbijartinên walîtiyê de Komarî Brian Kemp dişopîne. Hejmartina dengên mayîn berdewam dike. Deng hene ku bihên bihîstin. Kemp ji niha de serkeftina xwe diyar kiriye û hêvî dike ku tevahiya dengên xwe biparêze ku 50 ji sedî pirtir e û ji îhtimala hilbijartinek di meha pêşîn de bifilite. Berî her tiştî ez ê sozê didim ku ez ê ji bo tevahiya gelê eyaleta Georgiayê têkoşînê bikim. Ez ê bibim waliyekî ku karên rast bike û siyasetek baş bi rê ve bibe. Hilbijartina kursiyek ya bo civata nûnera li eyaleta Arizonayê jî hîn natiye zelalkirin. Demokrat Kyrsten Sinema bi hijmarek hindik di pêşiya Komarî Martha Maxeliyê ye. Yek ji van hilbijartinan encama hilbijartinên roja Sêşemiyê naguherîne. Partiya Demokrat kontrola civata nûnera nû veda bi dest xist û Partiya Komarî jî piraniya xwe li civata senatora da zêdetir kir. Dawîtirîn peyam ew e, Partiya Demokrat endamek dî di civata senatoran de bi dest xist piştî nûhejmartina dengan li Ostanê Arizona piştî wê raporta we bihîstî ku ew hilbijartin heftiyekî berî niha bûn. Kyrsten Sinema kursîka vala ji hevrika xwe ya Komarî Martha McSally bir bi rêjeya du ji sedê. Xanim Kyrsten Sinema wê bibe yekem senatora jin ya Ostanê Arizona. Hêşta kontrola civata senatoran di destê Komariyan de maye. Demokratan piraniya civata nûneran bi dest xistiye û soz dane lêkolînan bikin li ser siyasetên birêveberiya Serok Donald Trump. Niha pitir ronahî li ser Florida ye ku nû hejmartina dengan ji bo kursîkek senatoran û fermandarê wîlayetê berdewam e. لە هەڵبژاردنەکانی ئەمجارەی ساڵی 2018 ترمی نێوەڕاستی سەرۆکایەتەکەی سەرۆک ترامپ ژنانێکی زۆر بۆ ئەنجومەنەکانی نوێنەران و سنات خۆیان هەڵبژارد. بۆ تێشخستنە سەر ئەم بابەتە وتوێژێکمان لە ڕێگای سکایپەوە لەگەڵ دکتۆر سورەیا فەلاح چالاکی کاروباری ژنان هەبوو و بەو پرسیارە دەستمان پێکرد ئاخۆ چین ئەو هۆیانەوە یاخود ئەو فاکتەرانە بۆ ئەو ڕێژە لە بەشداریکردنەی ژنان. ڕێژەی بەشداری ژنان لە هەڵبژاردنەکانی نێو نێوەڕاست لە ئەمریکا زۆر لەسەرەوە بوو ئەم هەم وەک هەڵبژاررا و کەسانێک خۆیان هەڵبژاردرا و کەسانێکیش کە بەشداریان کرد بۆ هەڵبژاردنی ژنان ئەوەش هۆکارێکی زۆری بوو یەکێ لەوانە ئەوە بوو کە دوو ساڵی ڕابردوو بۆ ژنان دوو ساڵێکی ئازمایشی باش بوو بۆ ئەوەی کە ژنان نایانەوێ دەستکەوتەکانیان کە وەدەستیان کەوتووە لە سەد ساڵی ڕابردووە یا لە لە دەهەی ڕابردووە لە دەستی بەن. ئەمە گوفتمانێکی زۆرە لە ناو ژنانا کە مەترسییەکی زۆر هەیە لەسەر ئەو بیروبڕوا کە ژنان لەوانەیە کە ئەو داخوازییە بە هۆی ئەوەی کە سەرۆککۆمار تا حەدێ بە ڕەگەزخوازی جنسیەتی ئەناسن لەوە مەترسیەوەیان هەیە کە ئەو دەستکەوتانەیان لەدەست بەن. ئەمە یەکەمین جارە فرەتر لە سەد ژن بۆ ئەنجومەنی نوێنەران بەشداری بکەن، دەوتری گوایە پەیوەندی بە بوونی خودی سەرۆک ترامپەوە هەیە، خوێندنەوەی ئیوە چییە؟ بەڵێ ئەمە ڕاستە، کاروانێک لە ژنان ئامادەن لە مانگی ژانویە بەرەو کۆشکی سپی بڕۆن، ئەمەش تۆزێ ترس لە ترامپا بەدەست دێنێ بەهۆی ئەوەی کە هەروا کە ئەزانن لە ئەمە سێوەمین ساڵە کە بزوتنەوەیە بە ناوی Women March و هەروەها Me Too دەستی پێکردووە بۆ ئەوەی کە بۆ ئاگداری زیاتری ژنان لەسەر زۆر لە ئەو مافانەی کە هەیانە و ئەشێ ڕایگرن و یا ئەشێ بەدەستی زیاتری بەدەست بێنن زۆر لە ژنان 20 تا 26 دەرسەدی زیاتری ژنان بە دموکراتەکان ڕەئیان دا و سەعیان کرد کە تا ئەتوانن ژناو ژنان بەرەو ئەنجومەنی نوێنەران بڕۆن. بازم ئیشتا ناتوانم بڵێم کە ژنان ڕێژەیەکی زۆر گەورەیان هەیە بە نسبەت بەڵام بە نسبەتی ساڵە پێشوەکان ڕێژەیەکی زۆر باشیان هەیە. دکتۆر سورەیا وەکو دەوترێ ژنان لەم هەڵبژاردنەدا مێژوویان دروست کرد، بەڵام زۆری ئەو ژنانەی کە لەم هەڵبژاردنە بردیانەوە دیموکراتەکانن تا کۆمارییەکان، بۆ ئەو جۆرە جیاوازییە؟ ئەمە فەقەت لەم هەڵبژاردنانەیە نەبووە، لە زیاتری هەڵبژاردنەکان ئەگەر ئێوە تمشای ڕەقەم و ئامارەکان بکەن زیاتری ژن هایە کە لە ناو کۆنگ لە بەشدارە بن بۆ ئەوەی کە لە سیاسەتا بن ژنانی دموکراتن و نە کۆماریەکان. بە هۆی بیروبڕوایەکی سەرەکی کە دموکراتەکان و کۆماریەکان هەیانە و جیاوازیە کە لە بەینی ئەو بیروبڕوا هەیە و زۆر زۆرینەی ئەو ژنانە وا پێشووتر بە ترامپ و بە کەسانێکە لەگەڵ کۆماریەکان بوون ڕایانەدا ئیستا هاتنە ئەوەی کە زیاتر لە 21 دەرسەدیان هاتنە ناو ئەوەی کە بە دێموکراتەکان ڕای بەن. هەر بەو بۆنەوە زیاتری ژن هەیە کە ئیستا ئەچنە ناو ئەنجومەنی نوێنەران دێموکراتەکانن. لەم هەڵبژاردنە بۆ یەکەمین جار گەنجترین ژن کە تەنها تەمەنی 29 ساڵە بردەوە، هەروەها لاتینەکان چ لە نیویۆرک چ لە تێکساس هۆمۆسەکسواڵەکان بگرە کەسانێک لە نەتەوەکانی تر چ لە ڕووی ڕەنگەوە چ لە ڕووی ئاینەوە بردیانەوە و بگرە LGP-ەکان ئەم جۆرە کەسانە دەتوانن چ جۆرە کاریگەن هەبی لە ئایندەدا چ لەسەر داڕشتنەوەی یاساکان و یاخود لە هەڵبژاردنەکانی ئایندەدا چ بۆ ئەنجومەنەکانی نوێنەران و سنات یان بۆ سەرۆکایەتی؟ بەڵێ ئەم هەڵبژاردنە پایەیەکی زۆر زۆر موهم و گرنگە بۆ ئەوەی کە لە دوو ساڵی داهاتووە کە هەڵبژاردنێکی تر بۆ سەرۆک کۆمار پێک دێت بتوانن هەر کام لە لایەنەکان بتوانن لەم لەو هەڵبژاردنەیە پیرۆز پیرۆزی بەدەست بێنن ئەوانە گشتیان ئەتوانن لە دروستکردنی یاسایە لە ئەوەی کە کاریگەریان بێ لەوەی کە چی یاسایە بۆ ئەوەی کە بۆ پەنابەرەکان بتوانن پێک بێنن یا ئەوەی کە بۆ ژنان یا بۆ دەستکەوتایە کە ژنان بوویانە یا بۆ دەستکەوتایە کە LGBT یەکان بوویانە یا بەشداری LGBT و ژنەکان لە ناو ئارمی و لە ناو ئەرتش و ئەو جۆرە شتانەیە گشتی ئەوانە ئەتوانێ کارگەریەکی زۆر بێ زۆری بێت. دکتۆر سورەیا فەلاح، لێکۆڵەر و چالاک لە بواری ژنان، زۆر زۆر سپاس. سپاس لە ئێوە. Rêxistiyek lêkolînan ya Amerîkî dibêje wê cihê 13 mûşekên balistîk yên Koreya Bakur dîtine. Ev dawîtirîn nîşan e ku hewlên Amerîka ku Koreya Bakur dev ji bernama xwe ya navokî berde bê sûd in. Piştî civîna bilind ya Serok Donald Trump û Rêberê Korî Kim Jong Un li meha 6 Xizîranê, Serok Trump gotibû, Ew pêşbîniyî dike ku Rêberê Kûrî zû dê dev ji bernama navokiya welatê xwe berde. Şeş mehan piştî civînê ne bes Rêberê Kûrî serneket di cihbicîkirina vê pêngavê de belkû nîşanên nuh diyar dibin ku ew berdewamiyê bi Avakirina bernama navokî dide. Doh Duşanbê Navendê Stratejîk yê Lêkolînên Nêvneteweyî cihê 13 bingehên mûşekan yên ne eşkere diyar kir. Yek ji wana li nêzîk herêmeka leşkerî bû. Proseyê aştiyê di nêvbera hikûmet û Kurdan de li Tirkiyeyê rawestiyaye. Bo demê çend salan ew prose bûbû sedemê aramiya herêmên Kurdan û tevaya Tirkiya jî. و ئێستاش دەخیل دیادین فرات نەوەی شێخ سەعیدی پیران دەڵێ هیچ هۆیەک نییە بۆ کوتایهێنان بەم پرۆسەیە کە لە بەرژەوەندی هەموو گەلانی تورکیادایە. Li Tirkiyê di van demên dawî de pêvajoya aştiyê erênî an jî neyênî tê gotûbêjkirin. Nebiyê Şêx Seîd, siyasetmedar Diyadîn Firat li ser girîngiya pêvajoya aştiyê sekinî û wiha rave kir. Pêvajo gelekî baş dimeşiya, aramîkî çêbû, rehetîkî çêbû û seyahetên Îmraliyê çêbûn, heyetê cuda cuda çûn, hatin noxtekî yanê çix dixwastin digotin em nasnama xwe dixwazin. Paştê piştê wî em bi zimanê xwe perwerdekirin dixwazin. Piştê wî statûkî yanê bidin Kurdan. Kurd li vî welatên muşterekên vî welatên in. Hewce dike û statûkî jî bidin. Wezîrê Bergiriyê Tirkiyê Hulusi Akar di qisedaneka xwe de dibêje gerek em pêvajoya aştiyê baş sentez bikin. Serokê Giştî yê MHP'ê Dewlet Bahçelî jî di qisedaneka xwe de dibêje dixwazin pêvajoya aştiyê car din bînin. Lê gelê me vê zehrê wê nexwe. Van gotûbêjana Firat wiha dinirxîne. Însan nakokiyê xwe, muxalefetê xwe bi guftegû, bi diyalog û bi muzakere çareser dikin. Kurd dibêjin em ji Tirkiyeyê naqetin. Ev ya yek, ev ya hat fehmkirin. Yanê çima Bahçelî weswese li ser vî îşê dike? Tayyîp Erdogan çima weswese li ser vî îşê dike? Tayyîp Erdogan çû li Mîdyatê got, Ez her her çeşît necatperestî min red kir. Piştî wî jî got malê we, canê we, namûsa we ji her çeşît tecawuz û tehlîkê hatiye parastin û di binê emniyetê de ye. Di dema pêvajoyê de van tiştana rin bûn, van gotinan rin bûn yanê. Me jî destek da van gotinan. Çend roj berê Amerîkayê di derheqê sê rayedarên PKK'ê de xelatek diyar kiribû. Diyadîn Firat ev biryara Amerîkayê wiha dinirxîne. Yanê ev xelatekî tu manekî yanê bi rastî me neda ser. Çunkî minasebet wisa ketiye nav hev ku yanê em zanin Veşartî be jî eleqên Amerîkayê ê îstîxbarata Tirkiyê ê hemû deverên dewletên devdor eleqê wan bi rêxistinê re bi örgütê re heye. Li Tirkiyê gelek kes li pêvajoya aştiyê erênî temaşe dikin. Lê hikûmet car din wê vegere ser mêza aştiyê an na? Bersiva vê pirsê piştî hilbijartinên şaredariyê baştir wê diyar be. Eyup Demîr, Dengê Amerîka, Enqere. هەر چەند ساڵێک بەسەر کێشانەوەی هێزەکانی کوردی لە دۆزخورماتوو بەسەر چووە، بەهۆی پێکدادانیان لەگەڵ میلیشیاکانی شیعە و هەڵاتنی هەزاران لە خانەوادە کوردەکان لە شارۆچکەکە، بەڵام هێشتا نزیکەی 200 خانەوادە لە ئۆردوگای سۆرداش دەژیان و نایانەوێ بگەڕێنە ماڵەکانیان. پێش ساڵێک وەختێک ئامانج لە گەرمەی شەڕی دووزخورماتوودا شارەکەی جێهێشت، پێی وا نەبوو جارێکی تر خۆی و ئادەمی کوڕی نەگەڕێنەوە بۆ شارەکە. لە شانزەی ئۆکتۆبەری 2017 شەڕ لە نێوان هێزە کوردییەکان و هێزە شیعییەکان لە شاری دووزخورماتوو دروست بوو، هەزاران خێزانی کوردی دانیشتووی شارەکە ئەوێیان جێهێشت و لە کامپی ئاوارەکان نیشتەجێ بوون. ساڵێک بەسەر ئەو ڕووداوەدا تێپەڕیوە، بەڵام هێشتا نزیکەی 200 خێزانی ئاوارەی کەرکووک و دووزخورماتوو لە کامپی سوورداش نیشتەجێن و سەرەڕای گوزەرانێکی سەخت، نایانەوێ بگەڕێنەوە شارەکانیان. ئەوەتا مناڵە بۆ خۆی هەر لە سەرمایەتی ئەوەتا لەگە باوکیاتی حتا ئێوە هەر لە ئیش ترەو کەی ژیان کەی ژیانێ ماین تای خۆت خۆت حوکمێ بکە بە شەو ساردە و بە شەو ساردە بە ڕۆژ و هیچ ئیش و کار نییە و ئەناوە تا سنعاتکارم مەگەر لە ڕۆژێکە سارە چاکەم یا چاکی نەکەم. گەرچی لایەنە پەیوەندیدارەکان ئەوەیان ڕاگەیاندووە کە دۆخی دووزخورماتوو ئارامە، بەڵام ئەم هاوڵاتیەی دووزخورماتوو کە نەیویست ناسنامەی ئاشکرا ببێت، پێی وایە ئەو کوردانەشی گەڕاونەتەوە شارەکە هەست بە ئارامی ناکەن. شەو ناتوانی بە ئارەزووی خۆی بخەوی، کە ئەخەوی نازانی چیە دێ بەلات، نازانی چیە دێ بە گیانت. هاتۆ کاک کلیتیکی لەسرە نازانی چییە دراوسی خۆشە نایناسی دێ کاکە قسە ئەکا مەسەلەن ئیهانەت ئەکا چی تێ وەرە بێنی پارە تێ ئاڵتون تێ یا دەوانچە تێ چەک تێ ئەتو چەکێکت نییە بۆ خۆت پێ پێ ڕزگارکەی پێ ئەمانگەی کاکە تێ دەرگا لێگرێک هەرچی لێ بکە نازانانی قسەکەی ناتوانم کاکە ئەڵێ کاکە هەرچی بڵێ یەک بەرپرسێکت نییە هەرچی بەلای کێش کاتەکەی کاک ئەڕێ بەلای یەکێ لەوە بەرزتر ئەڵێ چی هەر هیچ پێ نەڵێ نەچێ ئەی خۆتان کەمتان کرد. مام خالید پێشمەرگەیەکی دێرینە و خەڵکی کەرکووکە، بەڵام ئێستا لە کامپی سوورداش نیشتەجێیە و باس لەوە دەکات، ئەم کامپە سارد و سڕە لانەیەکی باشترە بۆ ئەو وەک لە شاری کەرکووک. خانیم هەیە تەمام بەجی بێلم ڕاستەکەی بۆچی بەجی بێلم لەبەرەوەی دایک منداڵەکان لەو دوکانەکە دانیشی ئەڵێ ماتۆڕم پێش مادێ هەتا ئێرە دەمیانە ڕۆزە هەردوو چاوێن دیارە هەمووی لە قوڕایە ناوێتە عاشونە نییە. ئەو خێزانانەی لەم کامپەدا نیشتەجێن، ڕۆژەکانیان ئەژمێرن بۆ ئەوەی دۆخی شارەکانیان وەکو جارانی لێبێتەوە و چیدی منداڵەکانیان لەنێو کابینەی کامپەکاندا نەخەوێنن. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. Barîna baranên boş ev sal bûye egerê dilxweşiya cotyariyan li herêmê û bi taybet jî li Herêma Kurdistanê û bi taybet jî devera Germiyan ku hişkatiya par jiyana wan şepirze kiribû. جوتیاران تراکتۆرەکانیان بۆ کێڵانی زەویەکانیان و چاندنی دەغڵودان خستە ڕێ. ئەوان هێندە تینووی بارانبارین بوون. ئۆقرەیان نەگرت تا باران خۆش بکا، چونکە وشکەساڵی و کەمبارانی ساڵانی ڕابردوو تەواو بێزاری کردوون. ئمساڵ زۆر زۆر پێمان خۆشە بارانێکی زۆر زۆر باریە و خەڵکی باشی داوە بە عەونی خوا چاوەڕێی ڕەحمەتێکی ترین پشتپەنای خوا خەلک کشک سەوز بووە ئینشاڵا باشتر ئەوێ پارەکە کەمبارانی کشی خەڵک هەر کەس خەساری کرد لە خەلا پار و پێرا پاریش بێراریش هەر باشن و. بینینی دیمەنی تەڕی زەویەکانیان و کارکردنی تراکتۆرەکان تێیاندا هێندە بۆ جوتیاران چێژبەخشە، قازانج نەکردن و زەرەرمەندبوونیانی لە ساڵانی ڕابردوودا بیر بردوونەتەوە. ئەگەر بەرهەمەکەش بێتە ناو حکومەتی خۆمان لێمان بسێنێ ئەمە فەلا ئیسفادەی لێکا بەس وەختێ بەرهەمەکە تێتە ناو تەنی 250 کە وەڵی باوکم وازانم هەر خۆ خەریکردنە. چاندنی دەغڵودان تێچوویەکی زۆری دەوێ، ساڵانەش حکوومەت بە قەرز دەغڵودان لە جووتیاران دەکڕێتەوە و لە کاتی خۆیدا پارەکانیان پێنادات، ناشتوانن بەرهەمەکانیان بە نرخی گونجاو لە بازاڕەکاندا ساغ بکەنەوە، ئەمە گرفتی سەرەکی جووتیارانە. ئیسە ئەو جۆ لە کاتێکا دەرەچێ 400 هزار ئێستا 700 هزار ئەو جۆ منە وێشێن کیمیاویە لە کاتێکا پێویستی پێ نیە 500 هزار ئێستا 750 هزار 725 هزارە. ڕێژەی بارانبارینی ئەم وەرزە بۆ جووتیاران مایەی دڵخۆشییە، بەڵام هێشتا دیار نییە ئەم دڵخۆشییان تا سەر دەبێت یان نا، چونکە چارەنووسی بەرهەمەکانیان لەسەر کەم و زۆری بارانی بەهار دەوەستێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. لە وەڵامدانەوەی سەدان مووشەک لەلایەن میلیشیا فەڵەستینیەکانەوە بۆ ناو ئیسرائیل، ئیسرائیل لە شەوی ڕابردوو چەندین هێڕشی ئاسمانی بۆ سەر کەرتی غەزە ئەنجامدا. وەزارەتی بەرگری ئیسرائیلی لە ڕۆژی سێشەممە وتی، فڕۆکە شەڕکەرەکانی لە ئامانجەکانی حەماس و تیرۆریستە جیهادیستە ئیسلامیستە فەڵەستینیەکانی داوە لە سەرانسەری غەزەدا و بەڵێنی داوە لە سزادانی حەماس بۆ کردارەکانی. کارگوزاریەکانی پزیشکی ئیسرائیلی دەڵێت لە دەمی موشەک هاوشتنەکانی حەماس لە پاشنیوەڕۆی ڕۆژی دوشەممە کەسێک کوژراوە و دەشڵێت هەندی لە موشەکەکان لەلایەن سیستمی بەربەندی ئاسنینی موشەکەکانەوە ڕێگایان لێگیراوە. کاربەدەستانی فەڵەستینی دەڵێن لە دەرەنجامی هێڕشە ئاسمانیەکانی ئیسرائیلدا سێ فەڵەستینی کوژراون لە نیوانیان دوو میلیشیا و نۆ کەسی تریش بریندار بوونە. Li van salan filîmên sînemê yên Kurdî beşdarî di festîvalên cîhanî de kiriye. Berî çend rojan jî li festîvaleke Strasbourg li Ostanê Virginia du filîmên Kurdî hatine nîşandan. Yehya Berzincî ev raport amade kiriye. لە ڤیستیڤاڵی فیلم لە شاری ستراسبۆرگی ویلایەتی ڤێرجینیا، فیلمە کوردییەکانی شانبەشانی دەیان فیلمی جیهانی بەشدار بوون. فیلمی بۆ فرۆشتن نییە بەسەرهاتی دارقەزوانەکانی کوێستانەکانی کوردستان بوو. دەرهێنەری فیلمەکە بەهۆی پێنەدانی ڤیزەوە نەیتوانی بگاتە ئەمریکا، وەلێ فیلمەکەی لێرە بوو. خۆشی لە سلێمانییەوە بۆ پەیامنێری دەنگی ئەمریکا، رێباز مەجید، پەیامی هەبوو. ناوچێکی باشمان هەیە کە ئێمە بتوانین کللتوری خۆمان بۆ دەرەوە بناسێنین یعنی کۆمەڵە مۆزوع هەیە لێرە ماتوانین ئیشی لەسەر کەین لە ژن لە مناڵ لە هەموو ئەو شتانەی تر کە لێرە هەیە لە سروشتەکەمان کە ڕەنگە هەندێک شت هەبێت جیاواز بێ لێرە لە ڕووی کللتورەوە ئێمە بتوانین ئەمە بگوازینەوە بۆ دەرەوە هەم بۆی لینکێ دروستکەین لەگەڵ producer و دەرهێنەر و کۆمپانیاکانی دەرەوەیە کە سێریشی ئێرەکەن چاویشان بێرا بکرێتەوە وان بتوانین خۆشمان ئەم تێکەڵکردنی کللتورەیە لەگەڵ دەرەوە یانی تۆ ئامانجی فێستیڤاڵەوەیە کە تۆچی بۆ فیستیڤاڵە سەری کۆمەڵە شتی ترە بینی کە لای تۆ نییە. بۆ تۆ غەریبە هەروەکو چۆن ئەم ئیشەی ئێمە کە بۆ نمونە باسکردنە لە تەزبیح کە ڕەنگە لە لە ئەوروپا یا لە ئەمریکا ئەم شتە نەبێ یان زۆر زۆر کەم بێ کە دروستکردنی تەزبیح و پاشان تێکەڵی دینە بێت و پیرۆز ئەبێ لەلایەن ئەمە شتێکی گرنگە بۆ ئەوان بە حەزەوە سەیری ئەم ئیشاناکەن ئەم جۆرە فیلماناکەن. لە ڤیستیڤاڵەکە چەندین فیلمی جیاواز نمایش کرا. فیلمێکی کوردی تریش بەسەرهاتی سنووری نێوان کوردستانی تورکیا و کوردستانی سووریا لە رێگای چیرۆکێکی ئەویندارییەوە. ئەم فیلمانە لە چەندین ڤیستیڤاڵ لە ئەمریکا بەشداریان کردبوو، هەر فیلمە و کلتور و ژیانی وڵاتێکی تری نیشانەدا، لە وڵاتێکدا، ئەمریکا، کە چاوگی پێکەوە ژیانی کلتوری و ئاینە جیاوازەکانە. کورد لە جیهانی ڕۆژئاوا و لە کۆمەڵگە خۆرئاواییەکانا بە شەڕکەری ئازا و بە جەنگاوەری بەهێز ناسراون. بەڵام لە هەمان کاتا ئەدەبیاتێکی قووڵ و مێژووییمان هەیە و لە هەمان کاتا سینەمایەکی جوانیشمان هەیە کە ئەتوانێت بە دنیای دەرەوەمان بناسێنێت. کورد لە خۆرهەڵاتی ناوەڕاست شتی زۆر سەرنجڕاکێشیان هەیە نیشانی وڵاتانی دی بدەن. ئیدی ڕەنگە فیلم خێراترین ڕێگا بێت. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، شاری ستراسبۆرگ لە ویلایەتی ڤێرجینیا. میشیل ئۆباما خانمی یەکەمی پێشووی ئەمریکا ئەمڕۆ دەست بە گەشتی ڕێکلامکردن بۆ پەرتوکەکەی دەکات کە لەبارەی نووسینەوەی بیرەوەرییەکانیەتی بەناوی Becoming. خانمی ئۆباما لە ڕۆژی دوشەممە باسی بەشانێک لە پەرتوکەکەی لەگەڵ گروپێکی بچووک لە خوێندکارانی خوێندگای ئامادەیی یانگ ماگنەت لە شیکاگودا کرد. میشێل لە پرتوکەکەیدا لەبارەی ئەو کاتانەی لەو خوێندگاگەدا بووە دەنووسێت کە بۆ یەکەمین جار لەگەڵ خوێندکارانێک لە خانەوادەی ناودار و ناسراوەکاندا ئاشنا دەبێت. پەرتوکەکە هەروەها لەبارەی سەرۆک ترامپەوە دەنووسێت کە چۆن گومان دەخاتە سەر هاوڵاتیبوونی هاوسەرەکەی. جانی وەکی تە گوتی ئیرۆ ئەو کتێبا میشل ئۆباما بیکەمینگ وی کەفتە بازاڕان و هەڵبەتە تو وەشاندن و بێکڕین دەست پێکردی کڕینەوە دەست پێکردیا لە ئۆنلاین لێ دکاتە بازاڕان ئیرۆ بەری بکەفت بازاڕان ژی تو دزانی مشتومڕە گەلەک گەرم لەسەر کتێبێ هەبوو بەتایبەت ژی ژ سەرۆکێ نها دۆناڵد ترامپ کو ڕەخنە میشل ئۆباما ڕەخنەی لە سیاسەت وی دگرا لە جیەکی دی بێژە دڤێنێ عەفوکردن لەسەر هەندێک کاری وی کری هەڵبەتە بابەتێن گەلەک من چونکە خانم میشل ئۆباما وەکی خانمایەکەیە ئەمریکا دیسان د کۆچکا سپیدا بوو بۆ دەمێکی درێژ و ئاگەهداری گەلەک ڕوودانی جیهان بتایبەت ژی دەمێکی بزەحمەتی کو ئەمریکا تێدا دژی. بینەرانی خۆشەویست تا بەرنامەی ئایندەمان هەر شاد و سەرفراز بن. خدا حافظ.